ثابت ہوا. ہم ایک بات آئیے کہ قبلہ بابا سید مدار حسین شاہ صاحب عرض ہے کہ آپ سننے والے, آپ کو سننے والے عالم شیر بریلوی ہے, اس کو مخاطب کرنا ہے اور مذہب شیعہ کے متعلق حقائق بیان کرنا. ملک عالم شیر صاحب ساڈے معزز بھائی, ساڈے بریلوی یا رسول اللہ علیہ وسلم, او میرا بھائی تبلیغ تو تیرے سامنے پہلے ہو گئی ہے. ہاں جی, ہوں میری کیڑی گنجائش راہ دی ہے؟ تبلیغ کیا ہے؟ مذہب شیعہ نو حق ثابت کرنا. وہ دو باتیں ہیں میرا بھائی, دو سلسلے ہیں قرآن, ایک ہے شجرائے طیبہ, ایک ہے شجرائے خبیثہ. بھائی میرے بارے چھٹے کے نعرے براون کی ضرورت نہیں, ٹائم چھوڑ. میں جامنے سیال کو تھا بھائی, ملک عالم شیر متھے تو پہچانا بندے کہ انسان حلالی ہے یا حرامی ہے. اولاد متھے تو پہچانی میں عرض کرا کہ میرے کو ٹائم نہیں. میرا مرید حسین عزیز ہے, بہت پیارا ہے, بڑا لیٹ کر دیتا گیا لیکن ہوں چند منٹ پڑھنا پوسی سر گنا دی خدمت. میرا بھائی بدھ علی دیوار رسول دنیا چھوڑیے, علی بدھ جنازہ رکھے, جمعہ رات جنازہ رکھے, جمعہ دے دن جنازہ رکھے, 6 بجے شام دفنائے, 34,000 مدینے دی آبادی ہے, 17 صحابی جنازے سے شامل ہیں, باقی کے نگاہ ملک عالم شیر صاحب, ملک عالم شیر صاحب تو بڑا سمجھدار انسان ہے, تو ایک معزز خاندان دا فرد, تو ایک عزت خاندان دا فرد ہے. یہ سارا علاقہ امانت ہے, امانت جنگ جو جری کام ہے. جرنل میجر کرنل ایم این اے ایم پی اے ماسٹر آف آرٹس عجیب و غریب بلند معیار تہاڈا خاندان جریے محسن انسانیت مخبر صادق نبیاں دا تاجدار دنیا دا چوکھا بندہ بھر پوے لکھا بندے جگہ سے آ جان اسلام جیسی نعمت دیمن والا کار مسلط چو کاٹ کے گڑبڑ مت کرو. مشل دین متین دی روشنی شہرائے نجات چلا من والا 3 دن علی جنازہ رکھے, 34 سال 21,000 صحابہ آباد ہن مدینے, جنازے چ سلمان ابو ذر مقداد عمار بلال حذیفہ یمانی جابر انصاری ابو ایوب ابو دجالہ
شعیب بن صالح باقی آشمی یہ 34,000 کہتن کیوں مصروفن سقیفہ بنی سادہ سازش کر رہن کے نسل رسول نو ختم کر لے دو مذہب سقیفہ اور غدی کوئی تیسرا مذہب نہیں مسلمان آج مالوی توانو چکر اچ پا دیتے جناد جا تکبیرہ چار لیا پانی میں تعلیق نے سنے جائے غسل آپ دیتے کفن آپ پوائے تلقین آپ پڑھیے قبر چ خود رکھے نبی تے علی دی قبر دے اندر گفتگو چاہیے اور اٹھے رسولا دے اللہم والے من والا ہو میرا اللہ جڑا علی دا ساتھ دے بے سہوندا دے بوا دے من آدا ہو جڑا علی دی دشمنی کرے تو اسی کر و انصر من نصرا جڑا علی دی مدد کرے تو اسی کر و اخذ المن خذلا جڑا علی نو چھٹ جاوے تو اس نو دفا کر ملک صاحب کدے گئے نا حرم زندہ نبی دے دو شجرن شجرہ طیبہ سب کو چھا جاسی جیدی اصل ہے ابراہیم ابراہیم دے دو بیٹن اسماعیل اور اسحاق اسماعیل اسحاق دے نسل جو بنی اسرائیل دے انبیاء جو اللہ اسحاق انہوں پوت دیتے حبیب شاہ زنائے اسرائیل سکے ان دے یار ہم بیٹن ایک دنائے یوسف اسرائیل نام ہے یوسف گم ہو گئے 35 سال روئے جیندے نبی نو نبوت دے علم نال جان دے ٹھیک ہے جبریل نو روز بولے دے یوسف دی خبر ٹھیک ہے یا ملک الموت نو بولے دے روح تا قبض نکیتا نہیں قبلہ پدری جوش بینائی چلی گئی ہے ادب جو قید ہے اکھاں سفید ہو گئے تھکت نہیں بیٹھا ہن زندہ پتر نو روندا بیٹھے اللہ صدا نہیں دیتا اللہ دے انہو کانا صدیقا نبیا یعقوب میرا سچا نبی یہ لکھا پہ گئے یعقوب نا نہیں رونے والا نبی یہ جو دنیا توان ہوا دیئے حسین شہید ہوئے شیعہ زندہ دا ماتم کر دن حسین دا ماتم کرو سا زندہ ہے علی تو مدد منگو تو مر گئے پہلے یعقوب تے پتوا دے کیوں زندہ پوتنو 35 سال روئے شجرے دوئے شجرہ طیبہ کیا ہے ابراہیم اسماعیل عدنان قصائی کلاب فاہر مالک عبد مناف ہاشم ہاشم دا عبد المطلب عبد المطلب دے یارہ چار بیویاں آخری بیوی فاطمہ مخدومیہ اسی جو دو سگے بھائیے وڈا عمران چھوٹا عبداللہ عمران نو اللہ پتر دیتے علی عبداللہ نو اللہ پتر دیتے چھوٹا ہے محمد مصطفیٰ محمد نو اللہ دھی دیتی ہے بطول حضرہ عمران دا بیٹا ہے علی علی او بطول دا نکاح پہ سیگا قرآن سے مرجل بارین یل تقیان اللہ دے میں بہر یل تقیان بڑھائیں تلاتم کے سمندر بینہما برزخ اللہ یبغیان انہیں دے درمیان میں حد رکھیے فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ
اور ناشکرا انسان میری کس کس نعمت دی تقدیب کرے سے یکرج منہم اللؤلؤ والمرجان جلے برزخ نال سمندر ملن دو موتی برآمد ہوئے ایک لولو ہے ایک مرجان ہے لولو حسن ہے مرجان حسین شجرہ طیبہ اس مقابلے سے قرآن الا ناقدا سارا مجمع توجہ ہے میرے سامنے تا چیتا آ گئے جواب نہ دے ماں کوڑا بندا میرے سامنے تا ہور فرمائش آئی ہیں اے ہے آخری حملہ سناؤ حسین دا اے ہے جناب بچی بیمار ہے مولاؤں کو شفا بخشے اے چیت ملک صاحب آج مکائی بنیا سیادہ اس دے بعد شجرہ خبیصہ دا پہلا ہے امیہ ملک صاحب امیہ امت اس میں تصویر دا اس میں تصویر آدن چھوٹا پن اندا اس میں تصویر امت دا امیہ ذلیل کنیز کا بیٹا کوئی بیٹھے سنن والا امیہ اس میں تصویر امت دا ملک مرید حسین امت عربی جادن کنیز اللہوں دی زر خرید نو کرانی اوندا اس میں مصغر امیہ جیندے مانن حقیر کنیز کا بیٹا امیہ لڑے سات جنگا حاشم نا دیدہ بیٹا ہے ہر ملک صاحب یارہ جنگا لڑے عبد المطلب دا حرب دے تین بیٹن ابو سفیان عفان تے عتبہ ابو سفیان تریوی جنگا لڑے محمد مصطفیٰ نال تھکے تے نہیں بیٹھے ابو سفیان دا عثمان تھکے تے نہیں توجہ ہے ابو سفیان دا باغیا عفان دا حضرت عثمان عتبہ دا ولی تھکے تے نہیں بیٹھے ابو سفیان نے بھی جنگ لڑے محمد مصطفیٰ نال بلکہ وہی جنگ چار ہجری چ جنگ وہ جن ابو سفیان دی بیگم نال ہند بن عتبہ ایک ہزار مغنیا ڈانسر سوری لائے حسینہ کتالا مکے دی طوائف نال جن دے کمرہ نال بدھے ہوئے دا دفا دے تبلے نو نچدن قتل محمد قتل علی قتل حمزہ تے حسین ہن ایسی امی دے پتن چو ماویا نہ جمے تکان جمے علی جگہ من جو نعرے مار دے ہو جڑا نہ مارے مساہر مار دے اے بھائی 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 جا بھائی جا بھائی جا بھائی جا میں نو لوڑ نہیں بھائی جا جیڑا ٹر دے گا نہیں گل وچ مساہر ہاتھ توانو کیا پتا فقر کیا شاہ ہے ایسا جنون کیا ہے دیدر کو با جاؤ سانو اپنی راہ سے جا من دے ہن ماں بھی لڑے اسی جنگ علی نال
تواڈے مذہب سے جڑا پہلے بدر نال جنگ لڑے واجب القتل، تواڈے فقہ سے جڑا دوسرے نال لڑے واجب القتل، تواڈے فقہ سے جڑا تیسرے نال لڑے واجب القتل. اللہ دے نظام چلی بلا فاصلے، اسا پارٹی نہیں بنائی، اسا اللہ تے رسول بھی منیے، تعلیم بلا فاصل منے. تو چلے سقیفے دے نظام تے تھکا تا نہیں بیٹھا، تیرے نظام وچ چوتھا نمبر علی دا، پہلے تری نال لڑن والا واجب القتل، جڑا اسی جنگ علی دا لڑے اس نوں ماما کیوں بنایا؟ عقل کرو، معاویہ عیسیٰ ہے نبی دا، محمد ابن ابو بکر عیسیٰ ہے نبی دا، عبداللہ ابن عمر عیسیٰ ہے نبی دا، ابو سفیان عیسیٰ ہے نبی دا، ام حبیبہ محمد دا حرم ہے ساری ماں ہے. ایک دن ڈنگوری دی ٹیک تے بڑا پالی ٹیوشن آفت آئی، اچھا یہ دھی دے گھر گئے، محمد دا بستر کھلا پائے، فوراً ام حبیبہ لپیٹ کے اسی جا کے رکھے، معاویہ دی بھین، ابو سفیان دی دھی، بے بڑا گرگے کو ہنہا، آدھے میں بستر تو نہیں بہ سکتا، بیوی آدھے تو ابو سفیان اے محمد دا بکا کوئی بیٹھے، میں پہاڑ پک دے سا زمین پھٹ جاوے، اسا ایڈا شیڈا دے قائل نہیں، ساڈی دھی دے امیر المومنین ملک صاحب تسن آٹھ دی ضرورت نہیں، رجا دیتے سانی زہرا میں حق دس کون پڑھے اے کہیں مرنے نانی لیندے خوف دے مارے. بات ہے جناب کہ تین نال جگہ لڑن والا واجب القتل، تیرے نظام میں چوتھا تعلی ہی ہے، سارے نظام اللہ دے نظام چلی بلا فاصل، یہ معاویہ جو اسی جنگ لڑے الحق ما علی و علی ما الحق، الحق القرآن ما علی و علی ما القرآن، او تیرا ماما کیوں ہے نبی عزت، تیرا رمن ماما تیرا ایک ہے قال المومنین. چلو راہن دے علی جان، علی دا مقدر جان، علی نو اللہ علی بنایا سجاد، میں اج تھائی مومن دے ساڑھے انوی سو سال دے تھکیڑے نہ لہا دے، علی جان علی دا مقدر جانے، بڑا صحابہ دی عظمت دا قائل خواجہ ویسے کرنی دا قاتل معاویہ، عاشق نبی دا تیری غیرت وچ جنبش نہیں آئی، امار یاسر دا قاتل تیری غیرت جنبش نہیں آئی، بلکہ تیرے گھر چل دے ہیں مصر دے رات حضرت ابو بکر دا وڈا بیٹا محمد
اس نو قتل کرا کے کھل سی کے بٹھی جلائے تیرے پہلے خلیفے دا پترات نے غیرت نہیں آئی تھکا تنا بیٹھا ای مردن گزار گئے اما نو زندہ چونے دے خوے دفن کرائے بڑا بے غیرت پتر علی دی دشمنی جمع ہوتا قتل لیا حد محمد دی دھی پیو دے دفنی جان دے 11 گھنٹے بعد 900 صحابی دے سامنے کھڑی ہے Thank you.
ਲਗਾਤਾਰ ਜਲ ਸਨਤ ਪਾੜੀ ਹੈ ਨਾ ਪਿੱਛੇ 4.5 ਸਾਲ ਦਾ ਹੁਸੈਨ ਮਾਂ ਦੀ ਚਾਦਰ ਨਾਲ ਲਿਪਟ ਗਏ ਅਤੇ ਅੰਮਾ ਘਰ ਵੱਲ ਜਿੰਦਾ ਜੁੱਲੀਏ ਧੀ